ہݨ منگ دعا اجڑی جعفر دا سخیا وے۔ سہرے تیݙے ویرݨ کوں وطناں تے او خود پاوے۔ دھی توں دعا میݙی، کوئی اور دعا کوئی نہیں۔ ہو ٻیا کیا میں لکھاں۔ تو جعفر کی دعائیں بھی جزا چاہتی ہیں، گردن کفر کی بے تاب ہوئی جاتی ہے۔ کاہے کو دیر ہے، کاہے کو دیر ہے اے تیغ چلانے والے۔ بس جڳ تے وارث جعفر دا، تہاݙے خوشیاں دا ݙینہہ آوے۔ تہاݙے رووݨ دی رت ختم ہووے، تہاݙے رووݨ دی رت ختم ہووے۔ تھیوو ہݨ خوشیاں دے عادی، میݙی سیݨ تہاݙا گھر وس پووے۔ ہݨ منگ دعا اجڑی جعفر دا سخیا وے۔ سہرے تیݙے ویرن کوں وطناں تے او خود پاوے۔ بھئی ایں توں دعا میندی، کوئی اور دعا کوئی نہیں۔ شالا وس پووے ہݨ آل نبی، ہݨ جعفر دا سئیں آوے۔ او صف ماتم دی گھر پاک وچوں ہݨ حسن دا لال اٹھاوے۔ ول خیر دے نال وطن آون۔ ول خیر دے نال وطن آون۔ خاتون اطہر دیاں ڄائیاں، ایہے کرݨ دعاواں آئے ہیں۔ جیڑھی ویر دے چہلم تے آئی اے، جعفر او سئیں اڄ وس پووے۔ جیڑھی ویر دے چہلم تے آئی اے، جعفر او سئیں اڄ وس پووے۔ جیڑھی پاک بھرا دی تربت تے کجھ سوچ کے دور کھڑی رووے۔ کھڑی آکھے غازی ویراں، کھڑی آکھے غازی ویراں، میں تاں شام دی موت رلائی آں، تہاݙی کرݨ زیارت آئی آں۔ حسن دے لال دا اعلان اے ہووے جعفر۔ حسن دے لال دا اعلان اے ہووے جعفر۔ دل انتقام کیتے ذوالفقار آئے ہن۔ عباس شام۔ جعفر دا وارث خود آ کے ایندے سارے بدلے گھنسی۔ جعفر دا وارث خود آ کے ایندے سارے بدلے گھنسی۔ ہر قرض لہیسی خود آ کے۔ قرض لہیسی خود آ کے۔ ایندا ہاوے پاک سخی دا۔ رل کے دعا ہݨ جعفر دا لجپال جہان تے آوے۔ صف ماتم میݙے ویڑھے توں میݙا لال ہݨ آݨ اٹھاوے۔ تھیوے جلدی ختم اے ساݙا دور عزاداں، میکوں ہݨ تاں آن مکاݨ ݙے۔ اوے جعفر جڳ تے حسین دے چن مکے موسم ہجر فراقاں دا۔ جعفر جڳ تے حسین دے چن مکے موسم ہجر فراقاں دا۔ تھیوے ہک دا لکھ شالا حسن دا چن، تھیوے ہک دا لکھ شالا حسن دا چن۔ ہر آن دعائیں ݙے۔ پوویں۔ منتقم کوں دعا کریندی ہے، ہائے منتقم کوں دعا کریندی ہے۔ بھیݨ جھولا ٻیٹھی جھلیندی ہے۔ جعفر لبس بہن کو ملے دو جہاں کی خوشیاں، چومے قدم ہمیشہ دونوں مکاں کی خوشیاں۔ اب تک جو کہہ رہی ہے میرے آگے غم بھلانا، جب تاج تم سجانا میری لحد پہ آنا۔ جعفر دے پاک سائیں دا مقصد۔